اچھا، اتھاں ہک ٻئی ڳالھ کیتی ونڄاں۔ اے ہݨ کتنی تعداد دے وچ میݙے سامݨے ٻیٹھے ہو لوگ۔ جیڑھے ویلے شہنشاہ دا ناں بلند تھیندا، صرف او چار ملنگ نعرہ مریندے، باقی سارے۔ جیڑھے اݨ بھاندے نے۔ میکوں سمجھ نہیں آئی۔ اے چیزاں رائج کرو آہستہ آہستہ کہ سرکار دا نام پاک بلند کرو۔ او تاں ہمیشہ بلند ہے، اپݨی نجات واسطے، اپݨی محبت دا اظہار تاں کم از کم ہوݨا چاہیے۔ تو بس اساں انہاں کوں آکھوں نا، او آہدن نا، نعرہ رسالت، او نعرہ رسالت۔ او نہیں آہدے؟ بس انہاں دا وہی کو نعرہ ٻہوں، او نعرہ رسالت۔ اوں تے کھڑ ونڄو، ٹرݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ جی؟ بس تاں اتھاں ہی کھڑ ونڄو نا سائیں۔ ول تاں اڳاں کرݨ دی ڳالھ ہی کوئی نہیں۔ ہن ایویں کیوں کہ مثال ݙتی نے کہ 12 مہینے ہن، چن ہک ہے، بار بار طلوع کریندا ہے۔ تساں ذرا ہکے مہینے دے ذرا اعمال، یہ ماہ رمضان بݨائی رکھو سارا سال کوں۔ جی؟ چن ہک ہے، اوہو چن ہے، بار بار طلوع کر رہے، لیکن اوکوں شوال آکھسو، اوکوں رمضان آکھسو، اوکوں محرم آکھسو۔ شوال دی پہلی کوں تساں رمضان دی پہلی نہیں وے بݨا سڳدے، ورنہ دائرہ ابلیس دے وچ کھڑے تھیسو۔ جو آہدن شوال دی پہلی کوں ابلیس روزہ رکھدا، ساریاں کوں آہدے نے افطار اوں ݙیہاڑے۔ تے ابلیس بݨسو۔ تے تساں ہک تاریخ ہک مہینے دی نہیں وے بدل سڳدے، اگرچہ نور واحد ہے۔ لیکن ذکر حاکم وقت دا تھیسی۔ اوں حاکم دا جیڑھا بار بار فرما رہے کہ تیرا پاک، او بھی ہن، وہ شجر تھے، میں پھل ہوں، وہ سورج، میں ضیا ہوں۔